ሰላም ኣብ ርሑቕን ቀረባን ትርከቡ ተኸታተልትና እዚ ናይ ሎም መዓልቲ ፍሉይ መደብ ብምትሕባር ቴሌቭዥን ኤርሳት ከምኡውን ድሃይ ኤርትራ ንገብሮ ዘለና ቃለ ምሕተት እዩ። ናይ ሎሚ ኣጋይሽና ዶክተር ኣማንኤል ምሕረታ፣ ዶክተር ኣሰፋው ተኸስ ከምኡውን ዶክተር ብርሃን ኣሕመድ እዮም። ነዞም ኣጋይሽና ንሓቶም ከዓኒ ኣነ ሄኖክ ተኽሊ ከምኡውን ጋዜጠኛ ሳሙኤል ገብሪ ሂወት ዓካዓካ እዮም። መብዛሕትኩም ትፈልጥዎም እዮም ኣጋይሽና። ምሳና ዘሎ ዶክተር ኣማንኤል ምሕረታ ገዲም ተጋዳላይ እዩ። ኣብ ኤርትራ እውን ድሕሪ ናፅነት ብዝተፈላለየ ፅፍሒ ስጋብ ካብ ኤርትራ ድወፅ ኣገልግል ነይሩ። ኣብ ስደት ከዓኒ ኣብ ዝተፈላለየ ዩኒቨርስታት ከም መምህር ኮይኑ ሰሪሑ ከምኡውን ምስ ትካላት ውድብ ሕብራት ሃገራት ዝሰርሐ እዩ። ዶክተር ኣሰፋ እውን ገዲም ተጋዳላይ እዩ። ኣብ ግዜ ገድሊ መብዛሕትኩም ትፈልጡ ኢኹም በቲ ኣብ ሕክምና ዘበርክቶ ስራሕ ድሕሪ ናፅነት ወይ ከምኡ ኣብ ዝተፈላለየ ፅፍሕታት ኣገልግል ነይሩ። ሕጂ ከዓኒ ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብ ዩኒቨርሲቲ ኣብ ካሊፎርኒያ መምህር ኮይኑ ይሰርሕ ኣሎ። ምሳና ዘሎ ዶክተር ብርሃን ኣሕመድ እውን ኣብ ኣውስትራልያ ዝቕመጥ ኣብ ቪክቶሪያ ኣውስትራልያ ዝቕመጥ እዩ። መምህር ናይ ዩኒቨርሲቲ ከምኡውን ናይ መጀመርያ ተወዳዳሪ ንሰነት ኣብ ናይ ቪክቶሪያ ናይ 2004 ዝነበረ እዩ ዶክተር ብርሃን። ስለዚ ኣጋይሽና እዚኣቶም እዮም። ሳብ መፈፀምታ ምሳና ክፀንሑ እንዳዓደምኩ ጓዕድሓን መፃኹም ጓዕድሓን ፀናሕካ ራይ እሞ ሳሙኤል ናይ መጀመርያ ሕቶን ክትሓትት ዕድል ክበካ እዩ። ራይ የቀኒለይ ሄኖክ ታንክ ዩ እንቋዕ ድሓን መፅኹም ክቡራት ዕዱማት ኣጋይሽ። ሎሚ ብምክንያት ፕረዚደንት ኢሳያስ ኣብ ዝቐረበ ግዜ ዝገበሮ ቃለ ምሕትት ኣቢልና ንህሉ ኩነታት ኤርትራን ዞባናን ክንደስስ ኢና። ፕረዚደንት ኢሳያስ ኣብዚ ምክንያት ሓድሽ ዓመት ኣብ ቴሌቭዥን ኤርትራ ኣብ ዝገበሮ ነዊሕ ቃለ ምሕትት ብዛዕባ ዞባናን ዓለምን እምበር ብዛዕባ ውሽጣዊ ኩነታት ኤርትራ ይትዛረበን። እቲ ኢንተርቪው ናብ መን ዘቐንዐ እዩ ነይሩ ዝብል ሕቶ እዩ መጀመርያ ሕቶና። ኢሳያስ ንመን ይዛረቦ ነይሩ? ዶክተር ኣሰፋው ብኣሃ ክንጅምር እሞ ከምኡ እናበልና ክንግፅ። ኣርኣየ ቀኒለይ ሳሙኤል፣ ከም ዝበልካዮ ንህዝቢ ኤርትራ ኣይኮነ ዝዓለመ መደረ ኢንተርቪው ኣይነበረ ከም ልሙድ ማለት እዩ። ናብ ህዝቢ ኤርትራ ዝቐንዐ ቃለ መጠይቅ ገይሩ ኣይፈልጥን እዩ። ንሱ ሓንቲ ክመሓላልፋ ዝደሊ መልእኽቲ ዝህሉ ንዓኣ ግን ብብዙሕ ካልእ ጉዳያት ሸፊኑ ኣብ መወዳእታታ ካሕልፋ ዝደሊ መልእኽቲ ይሕልፍ። ካሕልፋ ዝደሊ ብሓሙሽተ ዓስርተ ደቂ ካሕልፋ ይኽእል ነይሩ፣ ግን ከም ልማድ ናቱ እዚ ኮለል ናይ ምባል ንሓሙሽተ ሕቶታት ንምምላስ ሰለስተ ሰዓት ይወሲድሉ። ስለዚ እዚ ንህዝቢ ኤርትራ ኣይኮነን ኣድረስ ዝገብር ነይሩ። ኣነ ከም ዝተረዳእኒ ደጋጊመ ሰሚዐ እያ ነታ ኢንተርቪው፣ እቲ መልእኽቲ ናብ ህዝቢ ኣምሓራ ብፍላይ መሪሕነት ናይ ክልል ናይ ኣምሓራ ዘተኮረ እየ ነይሩ ወይ ሰሚዐኒ። ከምኡ ዘበለኒ ምክንያት እንታይ እዩ? ትሕዝቶ ናይታ መልእኽቲ ኣብዚ ግዜ እዚ ኣብ ኢትዮጵያ ድሕሪ ዝነበረ ነዊሕ ኩናት ሕድሕድ ሕጂ እዚ መዕለቢ ንክግበረሉ መደረ ንክግበር ዳርጋ ብኩሉ ወገናት ስምምዕ ኣሎ። እዚኣ ሕጂ ነቲ ከባቢ ተስፋ ሂባቱ ዘለላ ዓባይ ምዕባል እያ። ኢሳያስ እዛ መደረ እዚኣ ማለት እዛ ዘላ ግርጭት ኩናት ሕትሕት ክትፍታሕ ኣይደልያን እዩ። ንሳ እንድሕሪ ተፈቲሓ ኢሳያስ ኣብዚ ከባቢ ቦታ ኣይክህልዎን እዩ፣ ኢረለቫንት ይኸውን። ስለዚ ነዚኣ መታን ከይትኸውን ንሱ ነዛ ሕጂ ትካየድ ዘላ ናይ ዕርቂ ስጉምቲ ዝቃወሙ ዘለው ገለገለ ሰባት ቀንዲ ካብዚ ናይ ክልል ናይ ኣምሓራ ኣለው። ነዚኣቶም ንሕና ኣነ ክሳዕ መወዳእታ ምሳኹም ኣሎ፣ ሰራዊት ናይ ኤርትራ ምሳኹም ኣሎ። ስለዚ እዛ ተጀሚራ ዘላ ናይ ሰላም መደብ ነዚኣ ክንዕንቅፍ ኣለና ያታ መልእኽቱ። ምክንያቱ ተውከት ክቅፅል ኣሎ። ኢሳያስ ኣብ ውከት ተዘይኮይኑ ኣብ ውሽጢ ሰላም ክሰርሕ ኣይክእልን። ርኢናዮና 30 ዓመት ኤርትራ ኣብ ምንታይ ነ ኣብ ህውከት እያ ኣብ ኩናት እያ ነራ። እዚ ሕጂ ዘሎ ሓድሽ ወለዶ ትሕቲ 30 ዓመት ብጀካ ኩናት ካልእ ነገር ኣይፈልጥ ብኤርትራ። ስለዚ እዚኣ ተቐንዲ መልእኽቲ ነራ ናብ ህዝቢ ኣምሓራ ማለት ነቶም ዝቃወሙ ዘለኹ ኣጅኹም በለ። ካልኣይቲ ኢንትረስቲንግ ትገርም ዘለዎ ፍልሊ ምስ ኣብይኻ ኣነፂሩ ብሓፂሩ ኣነ ንኣብይን ተፋቲሕናያ ኢና እሳ ነራታ መልእኽቲ ሕጂ ተፋቲሕናና ዘለና እዚ ኣብይ ዝወስዶ ዘሎ ስጉምቲ ካ ክዕንቀፍ ኣሎ። ነዚኣ እታ ተቐንዲ ከምኣነ ከም ትሕዝቶ ናይታ ኢንተርቪው ዝርያ። እቲ ካልእ መዋስኽቲ ከም ልሙድ ካብ 70 ዓመት ዝተጀመረ ታሪክ
ዛዕቦ ዘርብ ቀንዲ ከዓኒ ኣብ ግዳም ተኪሉ ኩሉ ሳዕነት ፀገም ናይ ኤርትራ ናይ ውሽጢ ዘይኮነስ ናይ ግዳም እዩ ኢሉ ንህዝቢ ኤርትራ 30 ዓመት ኣፅሚሙ እዩ። ስለዚ ኣሜሪካ ከምዚ ገይሮምና ንኩሎም ሕጂ እዚኣ ከም ልሙድ ምስቲናቱ ኢንተርቪው ትኸይድ ስለዝኾነት ብዙሕ ተሓወሰሉ ነገር ኣሎ ኩነታት ናይ ሱዳን ናይ ገር እሱ ግን እሱ ይኩነ እንተናሙ ተሕላም ኣነ እዚኣ ኮይና ትስማዕኒ ኦኬ ኣራይ ኣብኡ ከለኹ ናባሃ ሕቶ ዶክተር ኣስፋው ሓንቲ ምስ ኣብይ ከም ዝተፋትሐ ዝእምት መልእኽቲ ነይሩ ኢልካ ካልኣይ ከዓ ኣብ ኩናት እምበር ኣብ ሰላም ዝነብር ሰብ ኣይኮነን ኢልካ ሞ ከምኡ በሪኻ ምክንያታት እንታይ እዩ? ኣብ ኩናት ዳ እምበር ኣብ ሰላም ክነብር ኣይክእኒ መበል እንታይ እዩ? ኣብዝ ሓለፈ 30 ዓመታት ዝተካየደ ኩናታት ካብ 1995 ጀሚርካ ምስ የመን ምስ ኩሎም ጉራብቲ ሃገራትና ምስ ጅቡቲ ድሓር ምስ ኢትዮጵያ እዚ ኩሉ እዚ ሕጂ ንሱ ኣብ ሰላም ንምዕባለ ዝደፍእ ነገር ክሰርሕ እቲ ናቱ ማይንድሰት ከም ዝመስለና ኣነ ሕጂ መም ሓደ ማይንድሰት ኣለዎ ንሱ ከዓ ኣብ ሆከት ጥራይ እዩ ዝበልሕ እንድሕሪ ሰላም ኮይኑ እቲ ናቱ ረለማስ ክጠፍኦ እንታይ ክገብር ከም ዘለዎ ዝፈልጥ ኣይመስለኒ ሰላም እንተኮይኑ እዚ ሕጂ ዝፀገምና ኮ ለውጢ ከመፅእ ኣለዎ ኤርትራ ክንብል ከለና መሰረታዊ ክኸውን ኣሎ እዚ ሰብ ዝኽእል ኣለዎ ዘብለና ብዚ ስለዚ ናይ ሰላም ሰብ ኣይኮነን። እሳታ ብዛዕባ ሰላም ዝበልካ እታ ካልኣይቲ ዝበልካ ብዛዕባ እዛ ፍልሊ ዝበልካ ምስ ኣብይ ግን ክሳብ ሕጂ ኣብይ ኣብዛ ዝሓለፈት ዓመት ብፍላይ በቲ ናይ ኢሳያስ መምርሒያ ዓይነት እዩ ዝኸይድ ነይሩ ኣላ እታ መፅሓፍ ናይ ኢሳያስ ሕጂ ብኣ ንዓ ክስዕ ምስ ጀመረካ እዩ ኣብዚ ኩሉ ፀገም ንህዝቢ ኢትዮጵያ እትይዎ ዘሎ ሕጂ እዚኣ ተስፋ ትበካ ናይ ክልትኦም ብፍላይ ምክንያቱ ኣብይ ኢንዲፐንደንት ብነፃ ክሓስብ ተ ጀሚሩ ዝሕዞ መኣዝን ዝተፈለየ ክኸውን ይኽእል እዚ ጀሚርዎ ዘሎ ፅቡቅ ስጉምቲ ምሉእ ኣይኮነን ግን እቲ ኣበጋግሱ ተስፋ በካ ንሰላም። ስለዚ እዚኣ ፅብቅት እያ ንዓና ንኩላህና ነቲ ዞባ ህማ ናይ ክልትኦም ምፍላይ ግን ንሱ ዘገልሶ እንታይ እዩ እዚኣ ክትቅፅል ስለ ዘለዋ ኣንፃር ኣብይ ክዋጋ እውን ቁርብ ኢሳያስ ከምኡ ከዓ ዝገብር ዘሎ እዚኣ ዝኣወጃ ኣንፃር ኣብይ ክዋጋ እዩ ኣንፃር ፍኮሎ ኣንፃር ወያና ክዋጋ እዩ። ኦኬ ሕራይ ዶክተር ማኒኤል ናባኻ ኣብዛ ሰፋዊ ክብሎ ፅንሐ ተወሳኺ ወይ ፍሉይ ኣንግል እንድሕራሊካ ብዛዕባ እዚ ቀዳመይ ትሕቶይ ኢሳያስ ንመን እዩ ዝዛርብ ነይሩ ብዛዕባ ኤርትራ ብዙሓይ ትዛርበን እንታይ ርእቶካ ተረዲእካ ኣብታ ናይ ሰፋው ዝበላ ሚእቲ ካብ ሚእቲ ዝሰማማዐ ምክንያቱ ንህዝቢ ኤርትራ ኣይኮነን እቲ መልእኽቲ ዘሕልፎ ነበረ ብፍላይ ንኢትዮጵያ ብፍላይ ከዓ ንኣምሓራ እዩ ዝዛረብ ነይሩ እዚ ከዓ ብመርትዖ ምድጋፉ ኣዝዩ ኣገዳሲ እዩ። ኣብዚ ክካየድ ዝፀንሐ ውግኣት ነቲ ናይ ኣብይ ደጊፊኡ ኣብ ውሽጢ ኢትዮጵያ እቲኩ ዋጋ ፀኒሑ ተዓዲምና መፂና ካልእካልእ ዝብል ዘረባታት የምፅ እየ ኣብዚ እዋን እዚ ሕጂ ኣብዛ ዝሓለፈት 10 መዓልቲ እንድሕሪ ክንርኢ እንድሕሪ ኮይና ዝገብሮ ዘሎ ክንርኢ እንድሕሪ ኮይና ግና ኣብ ከባቢ ናይ ዳንሻ ኣብ ከባቢ ማይ ካድራ ኣብ ከባቢ እንታይ ካስብሎ እዚ መተማ ዝነበረ ሰራዊት ንውሽጢ ጎንደር ኣትይዎ ኣሎ ንኣብነት ኣብ ከባቢ ኣዘዞ ዝበሃል ኣብ ከባቢ ጎንደር ክልተ ብርጌድ ኣቐሚጡ ኣለዎ ዓስከር ገይሩ ኣለዉ ማለት እዩ። ሓደ ብርጌድ ንገዛ ርእሱ ኣብ ደብረ ብርሃን ኣሎ ካብ ወልቃይትን ካብ ወረዳ ፀለምትን ኣኪቡ ኣብ ፎርቶሳዋ ትምህርቲ ጀሚሩ ኣሎ። ስለዚ እንታይ እዩ እቲ ዝበሃል ከምዞም እንግሊዛውያን ዝብልዎ ሲ ንኣረጊት ከልቢ ሓድሽ ሽጠራ ኣይትምህሮን ኢካ እታ ዝፈልጣ ናይ ቀደም ዝነበረ እዩ ዝገብር ዘሎ ክቅይር እውን ኣይኮነን ናይ ሰላም ሰብ ኣይኮነን ኣብታ ናይ ኣሰፋዊ ዝበላ እሰማዓሉ እየ ከም ህዝቢ ንሕና እውን ፈሊጥና ሲ ቁስልና ክነሕውየሉ 30 ዓመት ተዋጊእና እንደገና 30 ዓመት ከዓ ኣብ ፀገም እዩ ኣእትና ዘሎ። ስለዚ ሲ ህዝቢ ኤረትራ ይኣክል ዝብለሉ ግዜ ድመፀ ምኳኑ ካብቲ ኣመላኻኽታ እዚ ከዓ ወፂኡ ዝዓበየ ስእሊ ክርኢ ከም ዘለዎ እንተዘይኮይኑ ሕጂ እውን ኩሉ ሰብ ካብ ኣብ ውግእ ናይ ኢትዮጵያ ንሕና ንረብሓሉ የብልናን ተባሂሉ እዩ ተወፂኡ ግን ስጋዕ ቅድሚ ምቐፀልካ እዞም ክትጠቕሶም ፅንሕካ ኣህዱታት ኣብ ጎንደር ኣብ ከባቢ መተማ ገለ ዝበልካዮም ናይ መን ኣህርታት እዮም እንታይ እዩ ሓበሬታ ብዛዕባ ዘለካ? ሕጂ ተን ሓበሬታት ተን ኣብ ከባቢ ነበራ ሕጂ 7 ተወርወርቲ ነረና ኣብቲ ከባቢ እዚ ንብሎ ዘለና ቦታት
حجي خواهاتن انتن سلست ناوش تاعتين دلوا زرزر اسماتن تايش مقبارو تبقاي مثلن نابزوان زي قن سلست برقيرات حدب اب كبابي ناي دبر برحان او عسكر والله ناي ارترا سراويت ناي ارترا سراويت كابتم تورورز بحالو من الباش تورورز بحالو اللون ديمي اب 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 نتاش من دحر مسيكا حجسي سراويت ارتراسي لعلي لعلي 4500 او وشت اتوبيا يتلو 26 كفلات سراويت اب اب نتاش من لو اب حمرا لو سلازو سي كابا هاتن كاشو عات برجرات كان قدمي تور ويرن زنبراين اب زكاي تصنح وقات مالتي اوف كورس توغ زياده بحالاتهم ثومناي نتاش مخ غورو صنيحي ميمي جن ريترانت ناي سراويت ناي اتوبيا نا تكاي خي صنيحو اب غليو يراصم نيري حجي غنا اذا زبل اذا مس فتح مس مس قدمون تزاري منالو نير لاينا ميريج اوف كونفينينس نيرو امونغو اساسن امونغو ابين تان ساخه كتفتح مختب بتخ مخاناسي كيت خيدك اسكات حلمو اينيرو سلازي الساعات تمس زلا حجي مخنياتو اسرتيف كوينو نفسو خيلو خسرح متجمره خاب ايدو خطو سلازلا حجي كونتينجنسي بلان يتغبر زلا اساس ناي okay. انا ابين دحر مسياسي ناويات خيدلا لازتن برغيرات اب غزي يزد ليلخ نغري خيل خون كن ثلاثه برغيرات برغز كم زلوا زعغاز تولو زلا هاغن تمنچتات امنات يم مالتي زي چبو زون حبريت حزان صوتنا يم نيغرم ناس ماتم تنغرنا سوري يم تسترغم يبولن اوكي دكتور برهان ابزي ادمي ثانك يو سامي لقني الليلنا ويل ابتي كليتو محواد زبل ورقوس خوز دل انت انا فليز بلا رايا لني كاب كمتس سن تاريخنا اساس مسنري انا زبل اوريجينال ما راح نخون يتخيد دلو تهزب ارترا استوحدو اتي كونتنت مكنيات حجي حزب اسرائيل كونندلو شكرو خمي غيرو اتي ريجينال مكنياتو اب السودان اتي وزل عينت ناي بيجاش غرات كوم حجي ناي تيغراي كوم وين حجي ابدي ناي دنكل خيزلو بز حدش وق مس ناي ايتيوبيا زغلصل زلو قد ما حجي خبت تقوس وين مس قربت هاغرات نبري انا خبت زريو ناي سياسه زراربا ناي إرترات أمت أستوحدو مخنياتو مجمّر يا زحاتو يبلو زحاتو سلوزي يبلو دمّا إتنقر إنّا أمنو اللو خيدو تشقر تحسوت إنّا أمن كارلو مستخيد تزولو مسخاي تريوني خا حجي سياس أمتاناتو أبتري جنال باوري زخيد زولو لاب إنّا بعل شاينا نقلخ قدم كتري أوكر لخا انت عينت زي عدم زي وين ابي زوسدين ابتي بغا تختب لك كلها تصاواتنا يبعل امريكا خوينهن نعون حقزقو ابتي زخيد دلو استراتيجي كم تحدث بالو امالي دن سفان زي سمام عساس سلام كنبراي كليني مخنياتو متمريناتو اسيرو زخيد دلو سباينو غون غو كابتي زتمال زنبرو نصبح زخف ان اخونا خيدالو ناب نزو ويانا مسنوريو بمرحنت وي بهزبو مسنوريو از السلام كم تسخيل دي بزح جز ما تسزلو قلت هزبي تقان تقان زنبر بحدا وانقاد الزارب ابتفقتك بزح كله ندخل ريجن تفقاتش سياس حجكم قلنا وقلنا بسودان استقبرنا بيجاو مسنوريو ابتخباب زخيد زلو نتي حزبي تفعاتيو سلازي نمنتاي زخونا له نزلنا رايه خي نمنتاي نابنت اب السودان كزارب نابنت ابناي الصومال كزارب كريو كلنا انت عينت امته يوزي قطعت قال غانت حدث ولا انتاي اتو ابو زلو كرد او زلوهم حزوهم نتفعات بر السلام كم خيت كم زين مخنياتو تنحنان الزارب وزلنا تفعتنا يبيتسبنا يقفح سلزلو تفعتنا يحواتنا بزح سلزلو سلزي نعاتهم بسلام نخبابي ومن سلام من قس نعاتهم تغني دكتور برهان منار واش مزاق تزاربات انا حخاسي اتي تولو زلها بوزح يجي يسمعيو اتي زباو ما راح اخون سلزلل يقال زبها النقرات هالوغن مستي زلو كتبوا تحسن عيد هاجر يكون مستقل نجارات الزامير كاسي زوم نجارات زي أتوم كابتن نسو بروجكت جورم تسب كأب تينات وتنتنا متحالف استقبال أو عندهم ما ناسي وتدرى وعمو نرباش كلوا خلقون سرعة جن
ብዙሕ ወታደራዊ ዓቕሚ ድኹም ምዃን እዩ ዝረብ እቲ ቁጠባዊ ዓቕሚ እውን ኣሎ ብዙሓት ነገራት ኣለዉ ሕጂ ሲ ንሱ ከምኡ ኮይኑ ክረአ ብምድላዩ ጥራይ ድዩ እቲ ከምኡ ዝበሃል ዘሎ ወይስ ተግባራውነት ክብልዎ ክእል እዩ ተዓሙ ብምትዕሽ ኢኻ ኣነ ብናተይ ረኣየ ተግባራውነት ኣለዎ እንታይ ንምንታይ ማለት እዩ ንኣብነት ኣብቲ ህዝቢ ኩሉ ግዜ ቅልውላዊ ምስ ትፈጥር እቲ ኩነታት ንሰላም ኣይምችእን እዩ ሕጂ ንኣብነት ጉዳይ ናይ ሱዳን ክንሪኦ ከለና ናይ ቢጃ ብዝሓለፈ ክንደይ ዋርሕ ወይ ዝሓለፈ ዓመት መጨረሻ ናይ ፖርት ሱዳን ምዕፃው ዝተገብረ ሱዳን ብክሳድ ተታሒዞም ተሓኒቆም እዚ ድማ ስንቂ ዝገብሮ ዝነበረ እሰያስ ንዓቶም ትሬኒንግ ገይሩ ኣብ ውሽጢ ኤርትራ ብረታት ሒዙ ቅድሚ ዝሰደዶም እዩ እዚ ሕጂ ናይ መኒካ ትብሎዚ ኣልቡርሃን ናቱ ደፒቱ ኮይኑ ዝሰርሕ ዘሎ ካብኣቶም እዩ ብናይ ፍልጠት ሓንቲ የብሉን ግን ከም መራሒ ተባሂሉ ተደፊኡ ዝኸደ እሰያስ ዝጓሰዮ ንእሰያስ ዝኣምን ዓይነት ሰብ እዩ እዚ እንታይ የርእካ ኣብ ሱዳን ሕፍሽፍሽ ክእቱ ከሎ እቲ ናይ ሱዳን ኣካል ኣብኡ ንክዝምብል እዩ በዚ ከምዞም ዓይነት ሰነፋት መራሒ ካብኡውን ውፅእ ኢልና ምስ ንርኢ ናይ ሶማል ጉዳይ ፋርማጆ ኣብ ሽግር እዩ ዘሎ ንፋርማጆ ተስፋ ዝሃቦ እሰያስ ሕጂ ንኣብነት ኣብ ውሽጡ ናይ ሶማል ክትሪኦ ከለካ ካብቶ ዓበ ዝሕቶታት ዝኸይድ ዘሎ ፋርማጆ ግዜኡ ቀደም ኣኺሉ ንምርጫ ተሓቲቱ ዩኤስ እውንቲ ዝነበረ ናይ ሓገዝ ትቦን ነበረት ንሶማልያ ናይ ፓርላማ ዝኸውን ናይ ዩኤስ ሪፕረዘንታቲቭ ኣብ ሶማል መፅኡ ንዑ ቃል ብቃል ተዛሪብዎ እቲ ነገር ክወርድ ከም ዘለዎ እቲ ነገር ክጭረስ ከም ዘለዎ ግን ኣብዚ ውግ ናይ በዓል ናይ ወያኒ ንክእትውዎ ኣምፅኦም ኣብ ዕድመ እትዮም ኣእትዮም እሞ እንታይ ዘርእካ ዘለኹ ሕጂ ናብ ሶማል ፋሕ እውን ከም ጥቕሚ ናቱ ገይሩ ድዮቦ ስለዚ እቲ ሰላም ኣይኮነን ዝነግስ ዘሎ ትፋሕ እዩ ዝነግስ ዘሎ ሕጂ እቶም ኣብኡ ዝዕሰሉ ዘሎ ወይቶም ሓደሽቲ ከምዚ ናይ ሱዳን ዘሎ ዓይነት ክንሪኦም ከለና እዞም ዘይጠቕሙ መራሕቲ ተባሂሎም ቦታ ተዋሃቦም ናብ እሰያስ ተፀባይነት ናቶም ብዙሕ እዩ ንኣብነት ሕጂ ነዞም ናይ ቢጃ ዘለዉ ደርፎም ብዛዕባ እሰያስ እዩ ንኣብነት ትግርኛ ተዛሪቦም ኣይፈልጡም ምስ ባህሊ ናይ ትግርኛ ስዕስዒድ ናይ ትግርኛ ከጥብቑ ክትሪኦም ከለካ ዋል ይሰይ ሳምቲንግ ኢዝ ጎይን ኦን ገለ ከይድ ኣሎ ብቲ ቦታት ስለዚ ኣነ ካብቲ ዝብሎ ዘለኹ እንታይ እዩ ብክእለት ዘይኮነሲ ብሕንፍሽፍሽ እዩ ዝበፅሖ ዘሎ ብዓቕሚ ይኮነን ትሓቶ ዘለካ ሕቶ ሓቂ እዩ ምክንያቱ ኤርትራ በዚ ዘለዋ ናይ ቁጠባ ድዩ ናይ ካልእ እዚዩ ክትበፅሕ ስን ካልእ ትክእል ድያ ንዝብል ሕቶ ክእለት የብላን ግን ብሕንፍሽፍሽ ኣቢልካ ክከዓል ሓራይ ኦኬ እሞ ካልአይተን ሕቶ ዶክተር ኣሰፋው ናባሃ ክመፅ እየ ምዛ ቅድሚኡ ዝበልናዮ እውን ምትሓዝ ክትህልዋ ትኽእል ትኸውን ኣብ መብዛሕትኡ ቃል ምሕትት ኢሳያስ ዝበዝሕ ግዜ ብዛዕባ ዘባዊ ካብ ኤርትራ ወፃኢ ድዛርብ ብዛዕባ ኤርትራ ብዛዕባ ህዝቢ ኤርትራ ብዕምቆት ሓበሬታ ኣይህብን እዩ ኣይዛረብን እዩ ስለምንታይ ሕጂ እቲ ህዝቢ ኤርትራ ዝደልዮ እንታይ እዩ ዘለዎ ሕቶታት እንታይ እዩ እንድሕልካኒ ህዝቢ ኤርትራ ሓንቲ ነገር እዩ ዝደሊ እዚ ኣብ ግዳም ንጭርሓሉ ዲሞክራሲ ማ ዲሞክራሲ ዘይኮነሲ ብሰላም ክነብር ንግሆ ካብ ገዝኡ ወፊሩ ሸቂሉ ገዝኡ ክምለስ ተምሃራይ ቤት ትምህርቲ ከይዱ ተማሂሩ ክምለስ ሓረስታይ ሓሪሱ ጓሳ ጓስዮ ኣብ ገዝኡ ብሰላም እዚኣ እዩ ዝደሊ ህዝቢ ኤርትራ ኣብዚኣ ንምብፃሕ ግን ሕጊ የድልዮ ስለዚ ናይ ግድን እዩ ስርዓት ክህሉ ኣለዎ ሓደ ሕጋዊ ስርዓት ሕጋዊ ስርዓት ማለት ከዓ ቅዋም ዘለዎ ስርዓት ማለት እዩ ስለዚ እዚ እዩ እቲ ህዝቢ ዝደልዮ ምስ ኣፍኮርስ እቲ ምስ ዝገብሮ ዘሎ እሞ ብዙሕ ስቃይ ኣብቲ ህዝቢ ኣውሪዱ ዘሎ ሕቶታት ኣሎ ከም ደረስ ዘይበሉ ሃገራዊ ኣገልግሎት እንታይ እዩ ዝትርጉሙ ኢሉ ህዝቢ ኤርትራ ክሓትት እዩ እዚ ብለይቲ ብቓፃ ሰብ ምእሳር ኣበይ ከም ዝኣተወ ዘይፍለጥ እዚ ክሳዕ መዓስ እዩ እዞም ተኣሲሮም ዘለዎ ስለምንታይ ዘይፍትዑ ስለምንታይ ዝመንእሰይ ይስደዳሉ እዚ ኩሉ እዚ ከም ሕቶታት ከቕርቦ እዩ ህዝቢ ነዚ ሕቶታት እዚ ኢሳያስ ክምልሶ ኣይክእኒ ምክንያቱ ጠንቅ ናይ ዝኩሉ ንሱ ነብሱ ስለዝኮነ ሕጂ ሓንቲ ነገር ንዑ ተዋፅኦ እንታይ ዘላ ከምዚኣ ውከት እናፈጠረ ንህዝቢ ኤርትራ ዕጠቅ እናበለ ጅሆ ብመሓዝ እዚኣእታ ናቱ ስርቲ ክሳዕ መወዳእታ ከም ኣይኸይድ ትቕይራ ነዚ ኣይክእኒ ምክንያቱ ዘን ሕቶታት እዚአን ህዝቢ ዝምልከት ሕቶታት ክምልሰን ስለዘይገ እዚ ነዚአን ኣድረስ ኣይገብርን እዩ ህዝቢ ኤርትራ ወላ ሓንቲ ነገር ክነግሮ ኣይክእልኒ ምክንያቱ መልሲ የብሉ
نتزبي ارتاز ابذات بلا زلونا يا سفاوسي ندحريت ملسي لك كل جزيه من راي صبوق انديو زوعلنا له تزارب كلها زياده كنت اساسر سلازخل كم تقدم بلا بصحفه انت استقادل تمدي بسرح نيره اب كل تشحن حدن تي امونغو اريتران امونغو ايثيوبيان زنبره كل تشحن زنبره توق تطويلو تي مجمر يا زنبره قصنا خمي غيرنا نحوي سلازي سراويت كفانو لو تباهيلو مصنعه تغيرو كل 300 شح سراويت مهنيات افتو وانت اريترا 350 شح نيروا سراويت كل 300 شح كفانو موزخاني فيز باي فيز كغبر اما جمر يا اخ حمشت شح كو وصو تباهيلو ابسلام ابسلام هوتيل سيمينار تايش موزي ورك شوب تغيرو مس كل انت لاين مينستريتات بخمي كتحازالو كله توديو تاب عالمون سغا 130 مليون زخون بلج تغيرو مالتي 60 مليون كا اب كوفونا اريترا اتيو مالتي جي تامي جمريا بعسب جميرنا مالتي حدا شح زغونو مالت بقصر ذكرن بلك تقصري 9998 تقادل تزنبرو خفانو وخاب كله سنكولان منسيات قدايم مخنياتو بايلوت كخوون تواهيلو قطعن ما تأزاز كابل صحفت بريسيدنت نسياتن تتوى بلو تواهيلي هو تتوى كمي غيرو خبل دحر خوامو خوين انو زفانو يلن وفروا ورساي كالو كاب آية تجميرا مالتي نزي آخ عنك فائد نسوز دلي مخنياتو سلام من دحر خوينو التي أفوق دو قوبوتاتن استفلا لي بوتاتن زلو تقادة لاي ناب هزبخ من لسن تخوينو لتزقات أمخن زرابيو نزي آخ آي كتقنيان أنا زي آخ عندك مر آيان وسودا كالو كل قزي خيط فأناون أب كل تشحن عصر تشوم منتن دحر مسينا خن ريون دحر خوينا اي وي اي سلام زنبرلو سلام مس ايتوبيا خغبر تي ابي ونغزار اسوبت ناي كلتم ايتين كلتا شحن كلتن زنبره كمزس تي ناي تاش مخنصص ناي سلام سب نيرو تزخون تن قدامت خمت خغبرات ناي طعيا امرو زلو سب ندحرو خينو سي قدامت خغبرات زلو وسرات تفتح نورماليزيشن تغبر مسكبابي خازلو انتي حلفن تاي ترفه تبل قزلخا قاتحوي تامجمر افوز خفته الله كلاتكم كم تذكرون تايو تقبلنا لنا مسبله اب عسره ما بعلتي معلتي سواتي اب عسره انت عسره تايو جيم اوفر وياني حجي ازي اون حنت مرايا ولا دحرا وان ونز حجي انت شمتات مسمس نفتح قصو اب كندي زخيد كل غزي اب اي تاشمتات تكبر زخا سلام اب سلام كخيد سلا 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 زيد اللي سلازي ناي سياس كل غزي انتايو تحانت انت تطفت تحانت بتولع بب غزي زخيلي بخنياتو ابتناي ابتناي كلولا وغزي كاب كل تشحن قالن كل تشحن كلتنا امسي حسكا دحرت مودا نايتي ناي بوردر كونفليكت انت شوف دحرم حنصاصو سي اب نورماليزيشن غزكا اب كنت تخيد انت امسي مالتي دوبنا سلاي تحانصص تبعيد دوب محنصاص مس مصون دوب قداماي سرعي غبرن كل تشحن 10 شومنت نسيت المجمر اخ غبر هذا اوكي سلام اندحر مسيو بوتانا بولنا نصر بوتانا ايتيوبيا انتاي بوتانا احنا انتاي شمتات بتزخده غيرك تسمع تسامع بدحرو اخا نورماليزيشن كتكيد غباكا معناتي انتايو كل تهزبي اب غربيت دلو قبض باسو زعرقو يبزح السوقنا نا اغريفو ازي انسيغنيفيكانت اي بوردر يلنا معناتي اوكي سلازي زيرنا زيرنا سي بقى تاع بينات نبر اب سلام نبر اي كلني زلان عاهم تتروز لهم مالتي انا اوكي انا قام قسام يا من البت بقولك اي السماع معي مس فيديو زبلوا اسف عن امانه لكن انا وين تايم وسخكم من البت كابتن اي حزبو جنبار فليز بلوا سلاز خونكو انا زبلو سياس بمسرته ناي سلام نابراي نبورو مكنياتو ولا ناب ناي جفحان مدفع قزين تخدناون وياني تتقيمو انه تتقيم لنا سب كلنا يوز ان سرو عينات سيستم يقيرو تقيدو له نخواني قزي حجين عابنت ولا زي خبزي حجي امانيلز ولو ناي عاب التاريخي ونا عابون تتقيمو خلقو سوي مكنياتو تتاريخنا إساياس كاما جمرتون تاريئنايو يوز ان سرو نحادة نقر نقزيو تقوم اللوق سابب حادة قزيز بس حالو كابو نخالق العلال لو زم كلهم كم بالحدو اي الرأين نالبات تسألا اي نتولو وقن مس حادة كالق زحق زكا سبتشاريه كا كتقوت مو مفتان بالحي خوو نايك لن نايسمانيان حادن
ተጋድሎ ሓርነት ኤርትራ ምስ ወያነ ተሓባቢሩ ኣልይዎም ድሕሪኡ ሕጂ ንወያነ ምስ ዓብዪ ኮይኑ ይገጥመሎ ከምዚ ዝኣመሰለ ነገር ምስ ብልሒ ኣይትቆፅሮን? ኣይተሓዘለይ ዝብልሒ ይኮነ ምክንያቱ መንገዲ ሰላም ንኸይድ ነና እንተንኸውን ምናልባት ንበል እዚ ሰሪሕካ እቲ መንገዲ ንገነት ዝወስድ ነይሩ ተዝኸውን ምናልባት እዚ ሰሪሕካ ግን ኩሉ ግዜ ንገሃነብ ዝወስድ ተኮይኑ እቲ ትጥቀሞ ዘለካ ሜላ ብመሰረቱ ቁኑዕ ኣይኮነን። እዚ ድማ ደብለካ ኣለኹ። ንኣብነት ሕጂ ንስላም ተጠቂሙ ንክርስትያን ተጠቂሙ ንስላም ሃሪሙ ንኣብነት ኣብቲ ተስዓታት ምስ ንርኢ ምስቲ ደርፊ ናይ ኣሜሪካ ቅድሚ ምምፅኡ እዚ ናይ ቴሮሪዝም ገለ ጥቀም ነይሩ። ክንደይ ለዋሃት ሰባት ካብ መስጊድ ተወሲዶም ዝጠፍኡ ኣለዉ ኣይኮነን? ድሕሪኡ ንዕኦ ምስ ጨረሰ ነቲ ናይ ሃይላንድ ክርስትያን ውን ዝተፈለየ ሕጂ ክጭርሶ ጀሚሩ። ንኣብነት ተርኢናዮም ሜላ ናቱ ንሰላም ዘስዓበ መንገዲ ይነበረን ብመሰረቱ ውፅኢ ኢለ ካብቲ ጉዳይ ክሪኦ ከለኹ። እዚ ድማ ዘብለኒ ከምዝብለካ ዘለኹ ኩሉ እቲ ታሪክ ምስ ትሪዮ ተመሊስካ ወላ ብቲ ታሪክ ናይ ትገድሊ እውን ምስ ትሪዮ እሳያስ ብመሰረቱ ናይ ሰላም ኣፋፍኖት ወይ ንረህዋ ዝወስድ ኣገባብ ኣይነበሮን። ሕጂ ድማ ክህሉ ወይክእልን እዩ ካብቲ ባህርያት ናቱ ይኮነን ተረዳዲእና። ሕጂ እንታይ ኢና ኢና ዘለና ብናይ ሰላም ሰብ ኣይኮነን እንድሕር ኢልካ ዋላ ብቲ ናይ ኩናት ጉዕዝኡ ግን ኩሉ ንኩናት ወይ ከዓ ንሕንፍሽፍሽ ንዕግርግር ዘድልዮ ነገራት ዘዋፅኦ መንገዲ ይጥቀም እዩ ኢና ንብ ዘለና። ሓንቲ ብታ ዝጠቐስከያ ንክርስትያን ተጠቂሙ ስላም ሃሪሙ ዳህራይ ከዓ ንስሊ ንክርስትያን መፂዎም ትብል ዘረባ ግን ምናልባት ፖለቲካሊ ኮረክሽን የድልያ ኸውን እቶም ብጅሃድን ብምስልምናን ዝጥርጠሮም ሰባት ፖለቲካዊ ስልጣኑ ሓይሉን ዓቕሙን ሒዙ ኣሲርዎም ኣጥፊእዎም ሰዊርዎም ክንብል ንኽእል መስለኒ። ሄኖክ ተወሳኺ እንተዘይብልካ ናቅድሚ ምስጋርና ሲ ሰለስትኹም ዳርጋ ዝተሰማዕኹምሉ ኢሳያስ ናይ ህዝቢ ኤርትራ ሓልዮት ከምዘይብሉ ኣብ ሰላም በር ኣብ ኩናት ንዝሓለፈ 30 ዓመት ማለት እዩ እዚ እዩ ነቲ ህዝቢ ኤርትራ ዝመርሖ ዘሎ ኢኹም ትብሉ ፀኒሖሞ። ግን እዚ ኩሉ እንዳኾነ ኣብዚ ሕጂ 30 ዓመት ክሳብ ሕጂ እውን ውሑድ ዘይኮነ ቁፅሪ ኣብ ውሽጢ ይኹን ኣብ ደገ ነቲ ንሱ ዝገብሮ ዝድግፎ ኣለው። ስለምንታይ እዩ? ምክንያቱ እዚ ዝበሃል ዘሎ ሞነሰር ጌርና ንገልፆ ዘለና እንዳሃለዎ ከሎ ግን ገና ኣብዛ ሰዓት እዚኣ ውን ከይተረፈ ውሑድ ውን ኣይኮነን ትቆፅሪ ገና ነቲ ኣካይዳ ናቱ ዝድግፍ ኣሎ ሞ ስለምንታይ እዩ እንድሕርዳ ዝበሃል ኮይኑ ስለምንታይ እቲ ገለ ክፋል ናይቲ ህዝቢ ዝድግፎ ዘሎ? ዶክተር ኣሰፋ ሕፅር ኣቢልካ እንድሕርዳ ትምለሳ ኮይን ከነ እንታይ ምስለካ ኣብ ዝኾነ ስርዓት ብፍላይ ከዓ እዞም ዲክቴተርስ ዝበሃሉ ደገፍቲ ኣለዎም። ኣብነት ዝዓበየ ኣብነት ናይ ጀርመን ሂትለር ንሕሪ ወሲድካ ኣብ ውሽጢ ህዝቢ ጀርመን ማዕ ተቐባልነት ነይሩ። ሕጂ ዝኾነ ጀርመናዊ ኣሓፍር እዩ ማለት ስርዓት ዝገበሮ ገበን ሕጂ ክርኢ ከሎ ኣሓፍር እዩ። ኣብቲ ግዜ እቲ ግን የጣቑዕሉ እዮም ነይሮም። መደረ ክገብር ከሎ ሃለዋቶም ዘጥፉ ፈይንቲ ዝገብራ ደቂ ኣንስትዮ ነይረ ክሳዕ ክንዲዚ ኣዝዩ ህቡብ ሰብ እዩ ነይሩ። ሕጂ እንታይ ክብለካ ኢለየ ኣባና ከዓ ከምዝበልካ ብፍላይ እቲ መጀመርያ ኣታታትዋ ናይቲ ግንባር ብድሕሪኡ እሱ ሒዝዎ ዝመፀ ነዊሕ ታሪክ ብህዝቢ ኤርትራ መሲጥዎ ዳርጋ ናይ ሙሉእ ህዝቢ ኤርትራ ደገፍ ነይርዎ ዝበሃል ግንባር ክትብል ትኽእል ኢኻ። ሕጂ ግን ምስ ግዜ መን ምዃኑ እናፈለጠ ክከይድ ከሎ እቲ ዝነበረ ደገፍ እናተቐርፈ ኣብ መወዳእታ ሕጂ ከምዛ ዘለዋ ዕርቃን ወፂኡ ክትብል ትኽእል ኢኻ። ምክንያቱ ኣብ ውሽጢ ኤርትራ ንኢሳያስ ዝድግብ ሰብ የለን። ኣብ ግዳም ግደፎ እዞም ዘለዉ ውሕዳት ከዓኒ ናይ ግድን ከምኡ ክህሉ መራሒ እዩ መራሒ ስለዝኾነ ምስ ዝደናገፁ ሓደ ክልተ ከዓ መሰለካ ብረብሓ ብበለስ ምስጠጠው ዝብሉ ሰባት ኣለዉ። ግን ውሕዳት ድዮም ግና ብሓቂ ዶስ ንሕና ኢና ውሕዳት ንገብሮም ዘለና? ምክንያቱ የጠራጥረካ እዩ ውሕዳት እዮም ንብል ብዙሕ ግዜ ከምኡ ኢና ንብል። ግን ብሓቂ ግን ውሕዳት ድዮም እቲ ቁፅሪ ማለት ነፍስና ኢና ንዕሽ ዶልናስ ውሕዳት እዮም ብሓቂ? ኣነ እንታይ በልኩ ብሓቂ ውሕዳት እዮም። ኣይ ኣግሪ ወስ ኣሰፋው ውሕዳት እዩ ዘብለኒ እንታይ እዩ ሓደ ንበይኑ ኣዕሪ ናይ ድጨደረ ብዙሕ ተዛሪቡ እሳያስ እዚ ሜድያ ነዚ ፋንድ ገብሮ እዩ ሕግዞ እዩ ነቶም ዝዛረቡ ወይ ተከፊሉ እውን ሰባት ይሰድድ እዩ
حجي زي أدمي عدنا بنا تزبرت عب قايلاس تزارب وينوح تزارب مالت السو بزوحي مالت هيكونان اتي سايلنت ماجوريتي تزي الزارب دلو تتزنا بنا ترئينا يهزب يطرح حجي بحفشو كزلوسي تزوحد الليفل ناو تسبس حل زي تتنكف سب يلن حجي من فاميلي زي تودعي أب إيرتران تحرينا To be honest, was yelling. Haji, it's a family that gaffa you, Hunnibal. To be honest, was you? Bahaki a sec of Gunn and Tayu. A low sabbat. What's the man is real time? I mafia Sarahi. Hansab up to crimes that work, Mumblessiable cat. A low sabbat. Fetio my photo and absolute moral law. Mariatu, after she grit idom at you law. Hajina atom zhutolu sabbat, kufolu law. Kadmur law. السياسة is investment ناتو الإرترا سلام ويهز مخبر لعنكسة تنعيكونا انتا إذا تحبتنا إرترا تتقيمو نتنعو أبوزد قبر مطفئيو سلاز اللو سبع تخافي لهم أبوش تناز نوبرز اللو أنا خم كم برهان بلاكال لخبز أستراليا زر إخوائي اللو سبع تقوصي لهم أبوش تخا أوي لهم أوي دبلو زخوانا شقر التلع أدميعهم زيادة تزاربو It's silent majority أنا بزي كم سامبل كوست تخوين بزنو برزولوخو تزبازحي إرتراونا بزعاد زولو كابزفولتو عني تقاوا معي قن إتخاب حدا خميت زي بزحناتهم سرع ويناتهم دقافي وايلا يقبر أكتيفيتيس يقبر نتي أوبوزيشن دولو تسايلنت دولو سلازي الزارب كم ناتو قيرتش أبقصر ناتو يأتوه أوكي قرم حرام زخونا يا ديكتاتر كنبر نحرقينو بك عفتي فلسفنا ناي ما كيابي اللي تمركزي يزرح ما بزحتو بيه كلتا نقر كاي حس كان كلتا نقرات كانتا حانتي فرحي ده زي الرأي فرحي مالتين تفتر لك زي متأمان كتفتر كتكلا لك أمونغو هزب ديسكورسوس فتر سلزولو نحنا خاس لزحامقنا نتزلو قالعك انسرح سدا زي قالنا بتم قرب عقم زلنا كم دق زاغرا امتو خاب سدا زلنا عابي مسيد انا ذكرني حب حنت تاشمتات كترسلكم شريفوسي قدم مسارو مالتي افتناي سكال حنكاسات تبهلالات كماكينا مسح دغوس باب اغرو ورد نيرو سارخبي اناي تاشم زلات سيتي بارك زلنا سيتي بارك اجيب حنساب بغرنا سغاب شنو مارو حنساب كيتنا حجي انت شريفو بزات خدوا زلهم سي انتي سلاز حاسكم لكم اين تبرغد لام صحتكم اين تاهد لام صحتكم يعني والله ولا حنتي بلاني دين زت مشرش اسروا لزق بحالو لز نبري كن اساسي حدا معلتي طرحو اب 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 زخته مع وصيخ خيت كتريوهم انت زغبروا زله نحنا اين اشفينا له نخيت نيرنا طرحو اخو وصيل سلاز ابزوان اساسي كحب الله زخل بعتي يلان طرحو وصيل كلاتنا انت اين نبرزلنا معلتي زوم سلاستيكم تحاتيتكم زلهم سبات وتم دقفتو وحداتهم عويلهم سلا الزاربو سلا استخفلو ويكااني سلا زقالو هيو قال ربحا خا سلا زلوهم ويكا ايدهم سلا زلقايبتي حطيات يزبحال زلو كابتي زوم سبا زي اسوم ساسرو نابنتنا يشريف وطقطني كا 10 عامت حليفلو كساب حجي ناي سياس عرقان نموصا يكون ناي سياس حطيات نمرعي نملاي زتخفل واغا ويزخفل زلو واغا حزب ارترا زخودو زلو طيميت شجر سدد جلسين نزي بمزمار كه نبي حق دقفتي يقولون كنبل نخل دينا انت عاتات مزلا دقفتي خمس بلاك هذا الله صان مفلات مزالو حجين دحر مزينا دحري دايسكت كنغورو خينا تي حبره سبنا دغزو لون دحريخه ناصنت مزياس تطفالو زله خاز مسلو الله تي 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 سوفرنيتي زبحالسي كم زلو غير يوصاو ايرتراسي سوفرنيتي الله ديلكا حدا كوشن مارك تغوريخه معناتو احليفو ذهب ناي إريترا لؤلؤنا تحليف ذهب سرعتي ذلنا بنت ناي عسب نحن مثل كاسين أمريت يبوم يروح قال نجارات ممكن نزارب بخلينا أنت أي تزود لنا ذلوا نحن أجناء نتمنى إسهي ذلوا بجبو كم يجر كأخانة نجار كم يكبت أفتنا توريدك أبكن دم ردة أبكن دم وداب أبكن دم سرح نحن عاوز هون لو تجر كان إسهي أسكن أليوس لأن سرح أنا إحنا نسيت زعبي تجمع عيد الرأي مخنياته إتز قبر زل خمسة حجي نزار وزلنا إنك على عك حجي نفسي نفس ما تيس حجي خالق ملاعات وين نحن نزار سجامي مهنياتو we were self censorship بهالنيرو
زعبات هزباو قنبار مزراب سي تابو خويني دي سمعكا مخنياتو خوم يكونا أبزد تقاقية تقاقية مبال دفرتن نتهزب محقاقين عجي واسينا نزارو زلنا سي ما حنسام منان يلا سلس ألانا يمكو يكونا تحكينا نزارو زلنا حكو مخانو خاء ألو خبلو خاء أي خلوني من خنياتو كل قزية إسهياس ولاو نابسراوي تندحر مسينا هن ريان دحر خوينا توما كورونا هنا كل التدسام عسابات ندحر ليان خوينا كفنا تحم نتهزب خالك كخوم غيري نافن تحو خيد دري كميرو دو خيد دلو استفلا لي ناي دحرز خونا سمعيتات ناي هزبي ناقص نا لا علي اذا خيد دلو نحنا اسل اذا حمقنا نوت راح يكون انكو ندحر حميقا وا انت ام زبلو حسخا دم بس ناب زلوم لو مليل دحر لم لي ملاك قالو دام هو سلاز نحنا اسل اذا حمقنا نتمن اساتنا ون بغبو انت اشمتات كنقبر سلا زي قالنا بب محبراو حيلو توديو نت سرعات تشكن بالانس كقبر سلا زي قالي زي أبز حلف وان دت فأنا أنت زي كوينو دخون سب دحر زي أمريكا خم ذا إبراهيم كبلاء صنحه أم نفس كف جزعتي تا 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 سدات أم نفس كف تا موت موت موتون كيدا بتقول علوت حلفتن يوم بعلاتهم دكم دوفان وهم دلوا تأمنون السرعة دحر كوينو طيب بقولكوا عليك بجمر يعني أمانية الكمس جنفرتو مخنيات وتجاجينا خن بالكن كلالنا كدميت كسوقو من تخينا إذا أمالي الزبالة خب كل ما راح زنا برخت مثل لوع نتهزم خنور إيو لنا We are lacking leadership now سياس دعم ببولو leadership سورز بالleadership سلسة عنايو تقاقينا مالت كرايم ايكونن كل هنا التاريخ دقاقينا وسبينا فطوراتينا سلسة عن انتايم ببولكو اتي اوز انيحو اتي زنبار مسؤو كبلا لو سوري زين حنا تقاقينا زقبرنايو سلسة زقيقا زحجيق عرلو مكنياتو تسب كونفيدنس كمال سغل تسب امنتنا بتي دولو سيستم كخيد حجينا من تاينو اساس دقف قليون انتاري غايو الترناتيب ليدر شباي رقبا مزق اخالي يقولو ناب النت حجي عبزر لنايو ناي عالم استغيد ارتراو تسديدو ايدنتيتي حتت ارتراو تسديدو بارز دي حتت ارتراو تسديدو بزخنا قرالو حتت تزلو كابزي بلو امسز بحالو alternative ممسيها بنايون أما نقست خيد علو صدروب عدلو قلخ قبر تدليو مستيين باس كراخب علو مخنياتو alternative كم فتر كم كإلال لنا اتحان تقن عاتب صحنا مجمري خمزة أماني إلزبالة we need to start by saying sorry قيقا نيرو تقاقينا سلازن قدميت نخن كيد بحبار أنا sorry السخاء صور كلها أنا صور تبعينا من قدنا إيه reconciliation عم نقول نحف التاريخ. Thank you. Okay. Thank you. مبارك أصل تسعب حطو أبتي زحلف زقبرو interview president إساس بزعبا كينات إيطوبيا بزملكة تبتو كينات سراوات إيرترا عب إجام كمزنو برو حجون بزل على كمز واسا إيقاليسو إزو كينات زقن هزبي إيرترا يدليون يقرد سنديو أريدي مليسكم إيهم إساس أبسلام كنبرايك إلنيز بلقن نهزبي إرترا يدليون يقول سندي زوكي نازي هزبي إرترا نتاعي كبر الله دكتور أسفاو نبخا بتم كم زبر كاد بزح زيار استعداد دركات زاري بن الله هنا كم زهج زر الله قمت هات كتر خل الله نتايو زي قداينا يتوب ياس قداينا ويز برد الله إساس قداينا سلا زوفان عند هرب وربيتنا سلام دير خيبورو سلام نحن هرب وين غنينا سلا زخنا أتولنا زي تي نهزبي إرترا يبقى organize الله لك نسيتي ما لوحته هدي إذا كنت أنا تراني أبغي بيتي سلام يلا سلزي إذا يقتلون زبل أنت لا أخويني نهري أجر جراليو أب السودان إرترا إذا قتلت الله مالتي نهري أب جبوت أجر جراليو إذا قتلت مالتي كم عينة سنو موجود أب عالم يلا حكي ناي قربيت كعقل قرأي سألوا كان ما تايكم ما تي ناي إثيوبيا عقل قرص نبزحات هاجرات في الله كان مستعبتان مستبز حزبن إثيوبيا قبل متاعه نبزحات هاجرات كسرلو مهانو آية تراتم حان تقطع سرلو إرترا خم تقولون كا آية تراتم جن لكن قالوا تهاجرات ذي عاتو كينيا ذي عاتو مهني عاتو كينيا خسروا إزلا إثيوبيا يوغاندا ذي عاتو السودان ذي عاتو كم سنة ما قط قبل هيكون لذي أب إثيوبيا زرلو قداي قداي نايو مبال نزبي إرترا أب هلوسا أب كينات كم زقبر خمزنا ببرنا مقبار
مخني المقبرة جاستيفاي المقبرة نسوس قبرة زلوا تراي أمبر كنت صلى إذا there is no question بس زلوا كنا ترى نايتي بيعونه ولا ناي سودان أنا دارو إنترفير كنا نقبر نقبر تقولنا نسلام نفتحي سلام رخمسة كونتريبيوت نقوله نقدر تدي كونتريبيوت نقبر كم تعي هذا كم تعي مراحل كم يلا نا سلام حتوه الله تنم ساعة مانيل كلمة ملاسكا تناخي فينا كنا بوزح أقدم كون مانيل نتال كان يركان قال هروتات ناي منكسير ترى أب مريت تقرأي أب مريت إثيوبيا ون ألو أب زوكينات زي وي نوكينات الدلو وي كأني كل الأمحارة حجزو وي منكس فيدر على حجزو يلك الله هموني إسياس أب كينات تسأميدو همزلو زوكينات زها قداس مهنعو أب تقال محتدو حبيريو ناي قربيتنا سلام انت زي حالي شكرك مسألنا إلو قن هزبي إرترا تمالي أبسول العوكينات ناي إثيوبيا دوكو خفل عالو حجون كخفلي مالات يوكينات من دهر مس انت يا أخي قبر زلو نابت هزبي توكيرنا انت نزارب كمي مسلكا دوتي نام عندي أخمت أدالي ندحري تنملس وخنياتو مستيات ندحري لي إخاسي أبينا يقاس كاتس إيك اللخات فلولو لك هادي تعالى لك هادي خريئك خيري لازم ندحري تنملس كم زي حجي خي تسللت سرعات نحنا ون أب كم زي عينت كاعتنا نكلنا أنا ذكرني أب شحن تشعة ميتن تسعان حدن مجمرة مستقاتوة ميت الشح سراويت نيرونا حجي عسر تسابات أب زان دا بتصحبت متياس مش مساقيو عسر تلعلوة حلفت تواهي بومن مالتي مسايك صرحو مالتي هذا خاب أم فيناك نيرو هنجيما نيرو أنا زم أزن النام خنياتنا إحناسي أبوق عبينا أبوق تعيش مزنا برنا دامبر بزعبنا أي ديفلوبمنت زلنا فلتتون أزيد روتين نيرو مس أنا خاني نفسي محار منش منيرو مالتي بين هايلي حجيت مجمر يا دمس أي خم تمهرتي تمهاركو شعورنا قرنت اللي قينو كابوق تمسوس بديبلوماسي تمسوس سلام يا عبي تبهيلو زي أتا نابتا ناي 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 سراويت ناي مفناو تعيش متعدد مزح هزبي كقبابي أب كبابي خازلوا ندحر سراويت ندحري ببزح اللي وقينو ناي قدني خا خاص خا سراويت كت كت جبر سلزي أب إيرت رازلوا سراويت كقدل كخلاله مخنياتو جيجا سيجنال نتو قربت ناي هو اللو كومزن دحر قينو بس السخاميتي كقدل اللو تبعي تسعة حدا زي أتا تا ندحجيت زعابينا هنا تقم قسلنا خمي قرنا نحوي كمي قرنا ناي سلاس عامت انتاش متات نمس نحنا به كم هزبي وحداتينا أم نفسك كف قزا بزي مقنان محادة خلطتنا لعلي زي سوقت يعني سلازي أفوق تاش مهنكبر أين خلنينا إذا خقبر يولو انتباهيلو كابتزنا برنا سراويتنا ميت شح حمسان أربعة شحن حمشت ميت انتفانيهم عصرت ثلاثة شحن حمشت ميتن كأدى كنستيون إيران مالتي إذن نمتا إني سلامي خاطر تسرح ذلك مالتي سلازي بديبلوماسي تمسوء سلامي زعبي نحنا خم إريتراويان حجي تمليسنا نحري تمليسي لنا أوق أتينا خن رغوة نخلاء إثيوبيا ولا حنت نقري بلنا نحنا قن أمونغو إثيوبيا زولو بأسي قدوفو إلك عراق وخين كانت قوة انت خف أخاء أفتي مونكو ومكين كامسو أمتبخ أبوك عندها أتي خاجنا بانانا يكون أنك دوربيلكا بومباي أنك دوربيلكا دكها أخطأ في يوم مالس لذي بمسرته بمسرته كم جمرة زوج جزء مستجمرة وسينا ويزبلنا له نهاجرنا تلينا يكوننا اتزمت صعبين سلزرانا هنا صعبين زخاني هجي أم نفس كف جزا تمرد أي مس أنا مركن ديت سويا ماله سواح نقوله تمس نجاري نزخ أي مس خايسو عند جنا نبكال زعات زول مخنياتون دحر تمرسو من يوم تسويهم من يوم تريفهم بتحم تحم يجي متسعله يزي سلام من دحر خوينو كخ متسي ودخوستة تسويه ودخوستة ترشين ودخوستة خمد خوينو ودخوستة خمد جرمه ودخوستة هاديمو ودخوستة نابل خ متسيو تحب رأسه سو كخ متسي شعود ديمان دخ متسيو سلذ زي آخر تمرس نسو خم قرص لذ فرحة خم دومينو نتحنتي نفتحنتي كفتحنتي نفتحنتي خير سي بهرياوي إذا جنا نهزمنا خن مهروق نكر علنا نحنا نهزب نهاجرنا أحليفنا خنثب ديكو النازي نحنا مجمّريا بخلطة إغرنا تطويلنا سلام غيرنا ناي سلام تعيش متاعت نقبر نكلنا تسرح كالي اجي قال لك كانو بزوح تقامات لنا حتياتنا ويانت رحينا هبو نحنا حتياتونا لنا قيقاتاتنا نقمقم ناتهم قيقا بين استحاز نحزومو نحنا خنتا غيرنا كل نقورد نورنا قنوع ديو
ስለዚህ እቲ ዲፕሎማሲ ንገዛርሱስ ብግቡእ ፈቲግና ንጥቕምና ሃገርና ንሰርሓሉ ስለዘየለና ብዕውሩ ጥራሕ ዝመፅእ ስለዘሎ ካብ ውግእ ናብ ውግእ ነቲ ህዝብና ከዓ ውግእ ኣይዋፃኣናን እዩ ንሕና ንእሽቶ ህዝቢ ኢና እዚ ንእሽቶ ህዝቢ እዚ ከዓኒ ንዓና ንእሽቶ እያ ተኣኽለና ንእሽቶ ቅጫ ንኩሉ ኤርትራ ተኣኽለ እያ ክልቲኹም ተጋለልቲ ኢኹም ናይ ነዊሕ ገዳይም ኢኹም ኣብቲ ቃል ምሕተት ምዛ ክትበሃል ፅንሐት ማለት እዩ ኣብቲ ወታደራዊ መዳይ ካብ መቐለ ክወፅእ ከሎ ኣብ ከምዘይሓበሮም ይተዛሪቡ ነይሩ እዚ ብወታደራዊ ዓይኒ እንታይ ዓይነት ክሳራታት ከስዕብ ይኽእል ኣብቲ ናይ ሰራዊት ኤርትራ ምዚ ክትብሎ ፀናሕ ካ ኣብኡ ብምእታው ሲ ብዙሕ ከበድቲ ክሳራታት ክህሉ እዩ ክትብል ፀኒሕካ እቲ ምሳኻ ዘሎ ኣብ ጎንካ ዘሎ ከይሓበረካ ምንሰሓቡ እንታይ ዓይነት ክሳራታት ከኸትል ይኽእል ካብዚ ከ እንታይ እዩ እቲ ናይ ህዝቢ ኤርትራ ማለት እንታይ እዩ ዝፅበየ ዘሎ ንህዝቢ ኤርትራ ዶክተር ኣነስ እንታይ ይመስለካ እዚ ዲስኮርስ እዩ ምክንያቱ ሓንቲ ታንክ ክትወፅእን ከላ ሲ ዘይትፈልጠላ ምክንያት ወላ ሓንቲ የለን እሞ ከዓ ህዝባዊ ግንባር እሞ ከዓ ዝኩሉ ሓያል ስለያ ዘለዎ እዚኣ ንሱ ደምፅኣ ዘሎ ንዓና እውን ኣይሓበረናን ኢሉ ምስቲ ካልእ ሰብ ንምሕባር ደምፅኦ ዘሎ እንተዘይኮይኑ ናይ ውሽጢ ሓበሬታ ናይ ወያነ እንታይ ኣለዎ ምስ ደይኖ ካብ ውሽጢ ዘሎ ሓቢሩ ንዓይ ኢማቴርያል እዩ ምክንያቱ ስጅታ እዩ ዝበሎ ንሕና እውን ኣይንፈልጥና ነራ ሕጂ ንስኻትኩም ጥራሕ ደይኮን ምስ ንሕና ምስ እናስራሕና ሲ ኣይንፈልጥና ኢልካ ንምርጓድ ድመፅእ እንተዘይኮይኑ እቲ ሓይልታት ናይ ኤረትራ ሲ እቲ ዝዓበየ ከምኡ ብምባሉ ግን እንታይ ይረብሕ ከምኡ ኢሉ እንታይ እዩ ዝረብሕ ኣይሓበረና ንምባሉስ እንታይ ይረብሓሉ ኢሳያስ ዲስኮርስ ዲዘእቲ ዘሎ ኣብ መንጎ ኣምሓራን ኣብ መንጎ እቲኦም ናይ ምስ ኣብይን ኮይ ሽግር ዝፈጥር ዘሎ ንሳብ ኳኣታ መሕበይቲ በዓት ፕላን ቢ ኮይ ዝገብር ዘሎ ፕላን ቢ ኮይ ዝገብር ዘሎ ምክንያቱ ቅድሚ ሕጂ ሙሉእ ዓቕሙ ምስ ፈደራል ሰራዊት ኮይኑ ዩ ክዋጋእ ፀኒሑ ሕጂ ፈደራል ከዓ ካብ መቐለ ወፂኡ ክከይድ ከሎስ ኣይሓበረና ንብለካ ኣሎ ወላ እዚ ሕጂ ዝገብሩ ከማ ኣይሓበረና ንብለካ ኣሎ እዚ እንታይ ሽሙ እንድዩ ኣርጎ የብል እዩ ማለት ሲ ሓቢሩ ሓቢሩ ጥራሕ ዘይኮነስ እቲ ናይ ብሓቂ ከንታይ እዩ ዝብል ዘሎ ንሱ መልእኽቲ ክሰዶ ከምታ ዓንተ ሰፋ መጀመርያ ዝብሎ መልእኽቲ ክሰዶ ዝደልዮ ነገራት ኣሎ ኣብ መንጎ እቲ እንታይ ሽሙታት ከመይ ጌርካ ኢኻ እቲ ዘይምትእማን ትፈጥር ኣብ መንጎ ኣምሓራ ኣብ መንጎ እንታይ ሽሙታት ኮነ ኢሉ ዝገብራ ዘሎ ዳ እምበር ኣይሓበሩና ንምባል ሲ ብዙሕ ንዓይ ከምኣማኒ ብዙሕ ሚዛን ትህባ ኣይኮነትን ሕጂ እታ ኣይነገረና እንታይ እያ ተሪእካ ሕጂ እቲ ኪዳን ቅየር ኣሎ ማለት እዩ እቲ ኪዳን ዝነበረ ኣብ መንጎ ኢሳያስን ኣብን እዩ ሩ እዚ ሰራዊ ዝብሓባር ኮይኑ ኣንፃር እያ ነገጥም ነይሩ ሕጂ ግን እታ ኪዳን ትቅየር ኣላ ማለት እታ ኪዳን ሕጂ ኣብ መንጎ ኢሳያስን ኣብ መንጎ ክልል ኣምሓራን ትኸውን ኣላ ኣንፃር መን ተበልካናካ ኣንፃር ወያነን ኣንፃር ኣብን እዚ እንታይ ዓይነት መልክዕ ክሕ ዝኽእል እዩ ደርካኒ ፕረዲክት ንምግባር ከማ ከምዚ ዓይነት ሕንፍሽፍሽ ኢማጅነብል ኣይኮነን ክትሓስቦ ከማ ኣይትኽእልና ንሱ ግን እንታይ ዝደልዩ ዘሎ ጥራይ ተወከት እንድሕሪ ቀፂሉ ምናልባት ምላዓል ኣብ ካልኦት ወገናት ናይ ኢትዮጵያ ይበገስሞሽ ሕንፍሽፍሽ ዝብል ኢትዮጵያ ንሱ ሕጂ ኢድ ህልዎ ኣብ ላሊ ኢድ እውን ክህልዎ ክእል ኣብ ከምኡከም ኣምን ኹ ኣይክህልዎን እዩ ግና መስለኒ ግን እሱ መስለኒ እቲ መደቡ ግን ተኣላያንስ ቅየር ኣሎ ንምህናፅ ዘይኮነ ከዓ ንምዕናቅ ኢትዮጵያ ኣራይ ካፅል ብርሃን ድሕር ድኾነ ተፈሊሓሰባለካ ኣብታ መጀመርታ ሕቶ ተበሊሰ እንታይ በልኩ ንኣብነት ብናይ ከባቢና ዘለዋ ሃገራት ጥቕምና ከም ህዝቢሲ እንታይ እዩ ንዝብል ንኣብነት ኣብ ሕጂ ምስቲ ኩሉ ሕማዕ ዝርኢኽዎ ናይ ትግራይ ናይ ካልእ ኣብ ናይ ሱዳን ዝሓለፈ ናይ ድሕሪ በሺር እቲ ሶሻል ሪቮልት ምስተገብረ ዓብዪ ኪሮል ተፃዊቱ ነቲ ናይ ኮኣሊሽን ጋቨርንመንት ንክፈጥሩ ዲፕሎማሲ ክፈጢሩ ሕጂ ብቲ ዕግር ግን ናይ ሱዳን መጀመርያ ዝስመንሱ እዩ እዚ ድማ መሪሕነት ዘድልየና ዘሎ ኣብቲ ከባቢና ሰላም እንተነጊሱ ንሕና ሰላም ክንነብር ኢና ህዝቢ ኤርትራ ኣብዚ ዘለዎ ግዜ ብረት ምግዛእ መግቢ ዘይብልካ ኣብ ጥሜት ዝነብር ዘሎ ህዝቢ ቤት ትምህርቲ ዘይብሉ መብራህቲ ዘይብሉ ማይ ዘይብሉ ጎረቤት ሃገር ሽግር ክትፈትሕ ኣይኮንካ ግናይ ገዛካ ሽግር ኢካ መጀመርያ ትፈትሕ እቲ መንእሰይ ዓዲ ተማሂሩ ዓዲ ከማዕብል ዝኽእል ኣጥፊኢካ ሃገር ኣይትነድቕን ኢኻ ውግእ በላዕ ሰብ እዩ ዳሕራይ ንጎረቤትና ሰላም ፈጢርና ንሕና ሰላም ዘይብልና ከመይ ጌርና ሰላም ክንሸይጥ ኢና ንኣብነት ከም ዝበልኩካ ሕጂ ኣብ ናይ ወላብ ናይ ሳውት ሱዳን እንተርኢና ኣብ ዓብ ግደ ተፃዊቱ
visible zkhone gede tsawitu abti nay mashar w zi silver cares nebere shigger abedi sabar rakhibum buzuh aynet nay misma ነገራት ፈጥይሩለው እዚህቲን ሰላም ዘብጻ እዚህቲን ሰላም ዘልየና እንበር 50000 ደቅ ኻት ፍይካ መልስካ ኻለ ሐው አጉትካ ከመይ ገርካ ኻ ህዝብ ኻተሩ ስለዚ አብቲ መጀመሪያ ሕቶና ኽመለስተ ኾይና እዚ ወግ እዝን ካል ወግን ነህዝ ቤትራ መግብዘም ጻሉ ይኮነ ትዘለዎ ዘጥፋሉ ዘሎ እዩ ህዝብ ድኻዩ አብቲ ድኽነቱ ድኽነት ይውስኻሉ ደቀና ኸንዲ ዝመሃሩ ይጠፍኡ ኣለዉ ኣብ ውግኣት ኣለዉ ስለዚ እቲ ሓደ ከም ህዝቢ ንሕና ክንሪኦ ዘለና ጥቕምና ናብዚ እንታይ ኢነ ዝብል ጥቕምና ናብዚ ጥፍኣት ናይ ደቅና እዩ እዚ ድማ ደጋጊምና ምስ ህዝብና ክንዛረበሉ ዝግባአና እዩ ምክንያቱ ኣበይ ኢና ንኸይድ ዘለና ንኣብነት ሕጂ ኣብዚ ዝሓለፈ ውግእ ከምቲ ኣማኒኤል ዝበሎ ዓንተ ወይ ብዙሓት ሰባት ኣይተረድኡን ኣለው ደቂ መን እዮም ኣሕዋተይ እዮም ኣሕዋትካ እዮም ቤተሰበይ እዮም ቤተሰብካ እዮም ክሳብ መዓዚና ክነጥፍኦም ከ ስለዚ ከም ህዝቢ ሕቶና ሰላም ናትና እንተዘይገርና ሰላም ንካልእ ክንሸይጥ ኣይንኽእልና ሰላም ንካልእ ክንህብ ኣይንኽእልና ግን ብኣንፃር እውን ኢለካ ኣብ ምስ እስያስ እናኸደ ፅቡቅ ታሪክ ፈጢሩ ብሱዳን እዚ ናይ በሽር ውጥቀት ነቲ ትራንዚሽን ዝኸውን መንግስቲ ሓጊዝዎም ክራኸቡ ክረዳድኡ ናይ ወተሃደርን ናይ ሲቪልያን መንግስቲ ንክፈጥሩ ሓጊዝዎም እምበር ወተሃደር ክሰድዶ ወተሃደር ምሳይ ዋግኡ ኣለው ናብቲ ናይ ዶብ ኢሉ ወተሃደር ምስዳዶ ጠፊእዎ ናብኒ እንተሪኢካ ኣብታ ግዜ እቲኣ ካብኣ ዝተፈጥረ ብዙሕ ሽግራት ድመፀ ናይ ዝውግእ ናይ ሓሸከት ድብልዎ ናብ ሱዳን ዘሎ መንጎ ኢትዮጵያን ሱዳንን እዩ ነይሩ እዚ ውግእ እዚ ተጠቂሙ ሲ ኖንኣነ እውን ከጥፍኦም እዮም በለ ነይሩ ባህሪ ናይ እሳያስ ነይርዎ ተዝኸውን ግን ብኣንፃሩ ሕጂ እውን ኣብ ሱዳን ተደጋጊሙ ድዝረብ ኣብ ነቲ ኮኣሊሽን ዝተሰርሐ ናብ ሱዳን ኢድ ገይሩ ሕጂ እውን ይብሉ ኣለው ኢትዮጵያ ግደ ኣለዋ ኣብዚ ዝኸይድ ዘሎ እዚ ወተሃደር እዚ ፀፀኒሑ ዝዕብልለና ዘሎ ጠጠው ዘይንብለሉ ኢትዮጵያ ትተሓጋገዝ ትኽእል እያ ኢሎም ዕድሙ ኣሎ ኤርትራ ይበሉን ንምንታይ ምክንያቱ ኤርትራ ብዘይካ ሽግር ምውፃእ እምበር ሽግር ምቋል እምበር ሰላም ኣይቆለትን ኣይተሰመየትን ብሰላም ኣብ የመን ዝኸይድ ዘሎ ንኣብነት ተርእና ዩ ጥፍኣት ካብ ዓሰብ እዚ ዶ ንህዝቢ ኤርትራ ፖርት ተገይሩ ናይ ኤርትራ ኤርትራውያን ዘይኣትውሉ ክኒ ኤርትራውያን ንዓሰብ ክኸዱ ኣይፍቀዶምን እቲ ከባቢ ትኽርዩ ፓኪስታን ኣለው ዓረብ ኣለው ዘይሃገራውያን ናትና ኣለው ኤርትራውያን ኣብቲ ቦታ ንክሰርሑ ይፍቀዶም ንክቀርቡ ናብ ይፍቀዶም ኢማጅን ንሕርብ ዓድካ ኣለካ ታብቲ ዘሎ ትስራሕ ዘሎ ንመንእሰያት ናትካ ተዘይኮይኑስ ንመን ይኸውን ስለዚ ብመሰረቱ እሰያስ ንሰላም ነይሩ ተዝኸውን እዚ ሃብቲ ዝደልይቡ ነቶም ደቅና ትምህርቲ ምኾነ ነቶም ደቅና ስራሕ ምኾነ ካብኡ ኩላህና ተጠቂምና ኣብ ሃገር ሰላም ፈጢርና ምቐፀልና ነርና ማለት እዩ ስለዚ ውግእ ንረብሓ ኤርትራ ኣይኮነን